سکان! ڇا ٿيو امان؟ ڇڏ هن سبق کي، پوء زاد ڪج. ڀوري ڀاء کي اٿار، اڃا تائين ستو پيو آهي. ادا ڀورا، او ادا ڀورا، اٿي، امان پئي سڏ ڪرئي. اي امان، ڪڄاڙو ٿي چوين امان؟ اٿي ابا، ڇڏ سستيء کي. هينئر ته آيو آهيان ڪم تان، وري ڪوڄاڙو ٿيو. پٽ، ويهان جا ڏينهن ويجها ايندا پيا وڃين. تون جو ائين ستو پيو هوندين ته ڪم ڪيئن ٿيندو پٽ؟ امان، ڪهڙو ڪم ڪرڻو آهي؟ ابا، ڪاٺي، ڀانگو، ٺڪر ڀتر گڏ ڪرڻ، ليئو ٻيو سبائڻ، اهو ڪم ڪينهي ته پوء ڪڄاڙو آهي؟ اي امان، سڀ ڪم ٿي ويندو، تون الڪو مڪ ڪر. او ابا الڪي جي ڳالهه ڪينهي، هٿ پير هڻندي تڏهن ڪم ٿيندو، ائين سمهڻ منجهان ڪي ڪي نه ورندو. چڱو سڻاء، هينئر ڪهڙو ڪم ڪيان مان؟ پهريان ته پکال پاڻي جي ڀري اچ، او ڏتڙ تان. هائو، پوء؟ پوء وڃ روي سوناري وٽ. هن وٽ ڪڄاڙي لاء امان. تول ڪين گهڙائيندي ڪيا؟ هو ته گهڙائبا. ابا هيڪي ڏينهن ۾ ٿورئي گهڙي ڏيندا. چوندين تڏهن وڃي جڙندا. اي امان روي سونارو آهي نه ماستر جمعي جو دوست آهي. اي امان ان کي گڏ ڳنهي ويندس. هيڪي ڏينهن ۾ گهڙائي ڏيندو. هريان ڀريان ماستر جمعي کي ڪڄاڙي لاء ٿو پٽڪا لاهين. تون پنڊ نٿو وڃين؟ اي اما، ماستر جمعو گڏ هوندو نه ته روي سونارو ڇڙي ڪونه چوريندو. پر پٽ، تون هيڪي هٿ سهي ٽول کڻندين، رکيال ته ڪين ٿو ڳنهين نه، جو هريا ڀريا، جو اچي ماستر جمن جي پويان لڳو آهين. اي اما، هريان ڀريان جد ٿي ڪرين ته سڀاڻي ويندس. چڱو ڀلا، پاڻي جي پکال ته ڀري اچ. اي اما، پاڻي اجهو ٿو ڀري اچان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.